سلام كم يتوعدوا كبرات تحت التلفون أو إير تي في لومي عربي شوعة تحساس كتر استدلوا زينا ومسانا دوا حيزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم بيترس منسي بقندنا تاتو كنفلم نبرت سنة محبرة أقول قلت المسفاح زكاية زول تعار النمعوات كم تعور قليتهم أبزوا ما أكلنا أبنتاوين حرستنا المعتن متابعة وهيبون أبغونيا مكل خالت محل افتح ما زت كراس تمرت وهيبون روسيان فنزويلا نبعدنا ندادن ورقن سم معت كثيمن أول حجرات أوبيك جزاوي فريات ندادي كوجدلات سامعين من فرنسا هزبوا تقاومات المقطار 89 شعب على تصدها أوافيرون أستاتميت شحنا برت أبزر كابون وزبات سنة تمزجي بزرلا عب قطري مس قطر نبرت الزمد معبالة عب محبرة أقول قلتات عبرقات من نهبرهم عب أستوات وكم زجبرة نبرت يحبرون نمسفحوا زكاية زرلا تعرض ما نخعوت قابعتهم زحتت كم زمالو قليتهم وكيل إيرينا مانيل تسفين نبرتن زملكتهم سمزن بمزراب نزادالو زين أو تصب دانايت قبريوات كتقربيان نبرتن أزوبات سنة تكالات محبراوي أقلقلوت نمسفح نمعبالن زكاي زولو تعار نمعوات كابعاتهم زحتت كمال أزلوهم قربنت عرقاقيتهم اتهم إيرينا زتوكستهم نبرتي أب أقلقلوتات عنا تمرتي ماي إلكتريكسيتي موقعزين مرخبيتاتن تمزجي بزولو مسموصخ قطر نبرتي ززامد معبالة أبرقات من نبابرهم عبا أستواتقو كم زقبر حبيرهم تكالات عنان أبيات تمرتن كابت زتحاتك سابت زلعالة أب قربهم نعسران 4 ساعات أقلقلوت إلكتريكسيتي كمون ماي أبيتهم مركبهم قلح وتعيد نايت محبراوي فتحين منكاس زقبر زولو وفري كم زخون عبريهم أبتون أزوبا 3 أبيات تمرتي حموشة تكالات عنا وحسك قرب زي 6 ماي نعسران 4 ساعات أقلقلوت إلكتريكسيتي كمون أقول أقلقلوت هزباوي موقعزين مرخبيتاتن تواديدو كم زولو زحبرة أكايدي سرح من محدان أزوبات تسني آتو تسفاز عوازقي أوسون كبابيتات تدريتو زيت سنحة أقلقلوت إلكتريكسيتي نمسفح زيت جمر عمام بتصبق يقتصل كم زلو عفليتو نعبنا تمرتن دحروسينا تمرتي كيمنا سنت شدشت أبيات تمرتي النرن دحرنا سنت ندحر خوينو جن سران 4 توسيخوا بدمر أبزن زوادي 3 أبيات تمرت الله تمهارو أب كله كاب مؤله أنا جميركا كسب كلا درجة لعل 21 شح تمهارو علو مالتيو دق انستيو ابز معد تمرت زي كاني دارغا 45 ميتاوت يمهارين سلازي زنا دق انستيو فلا هجي كبادو يتبغسو خبالي قال 5 تكالات عنا يزلو حدا هوسبيتال አሎ حدا ها ማዕከል ጥዕና ወቃ መወልዳን ይልናንصو ابز ختمه ተሰነ ያሎ ካለ ሰለስተ መደበራት ጥዕና ኻኒ ካብዚ ከተማ ወጻኢ ኣብዚ ከባቢታት አሎ ማለት እዩ አገልግሎት ማይ ኣብ ኩሉ ምምሕዳር ከባቢታት ኣብዚ ከተማ ጥራሕ ዘይኮነ ብሞተር ዝሰርሕ ብፀሓይ ወጻዓት ዝሰርሕ ብጀነሬተር ዝሰርሕ አሎ እዚ ድሕርና ጽነት ተኣታቶ ማለት እዩ ስለዚ እዚ አገልግሎት ናይ ማይ ዝሕጂ قولن وحسن زخانه ماي علنا لنا نزارب ناي الكتريك ابز عدزي كابتي ناي زواغاش بار كابحات كشاطري خلا خاسي ابتسني اتزحشي مغنياتو اب كبابينا استفعلاله ناي معدن صراحات منقسقاسا سلو زلو بقربه اب كبابينا استتخله ناي حيل الكتريك الله حجزي كله ندا تشغره خلو اذن زوازي بزعبه الكتريك تشغيره ايفلطني كم زاد عن بالنباري أبقى قال مسفحات نايز عدي بمولوس تواصح ولا نزار بين خلينا نعون مسفحجي كابزي سلم سرقة من قدي على قدر نوجن دوبب زول بوتاتات درجة زبزح تبالوتات مستتخلة حجي تناي إلكتريك زرقة حل زلوا حجي زيون كقلاتفن قلتيفو أم الله علنا تهزبي كم طلب يغربايو بركاله زي كتمات السنة زبحال ملؤنا إلكتريك أقولت على مرة أبيتات لنا نزارولو زي تليفون مسماراتي تليفون مسمارات درجة نفسه كسب حيزون تقاملو زلوا بزح شجر على لنا نزارولو هنا أبزو وانزي كأني أبزي كتمات السنة تي ناي تليفون مسمار زو هابزلو
أب حاسر جزء كسب 12,000 كأون العلي تليفونات كم استعدله إن نفلت زي عوش تجزاوتي ناي قوامي تليفونون لعلي 300 زخونا له كومون زي وايرلس بعد شمنتون لعلي 500 زخون تليفونات تعدليو انترنت ناي 3 الله بزوح أبركبون شجر مسمار يكونن صبويتي ناي تليفون قدامين أفلطو هزبي أبتعناو مداي بمعبايو أبت كبابي أسكاف كوينو زتصنح حمام عصو أبتحت قوتصر كمزو على بمحبار دما ساحت زك ألاقلو لبداو حمامات نمكلخال بهزبن تكالات عنان زكايدو هدنت فتات موجسوم أمنو زبات السنة أب 11 محدارات كبابي زتر نفاس 7 عدتات أستات 9 شمونتن شحنبرتي ألو قلات بطاطات بمقراب بتحدق وطبت تسعات أتونات بمتتساو دما مقراب مبراس أقراب نمكتا دما بتخالي استفالي تسعرتات يزكايد بولكاو تبقصو زقبر عمام أكلنا يزيو كم وطيتو أبزوا ما أكلا بزحلف عامت بنتفتات مقراب متتاو مقوقو أدحانتن أدمع نتفتات زبركوتو أبنتوين حارستو تتوابع مالو وكيل إيرينا نازريت بيين زدالو تتصاب فرتنا عندهم كتقربايا أبزوما ماكل أبليكيشن 17 أدمع نتفتات مقراب زسلاسلو أما قعبات مهرت العل تراس تتعوتون أم تتاو موقوقو أدحانت عبا أبركتو زقبرون أبنتوين حارستو تتبابعهم إتوم بمتحوار منستر حرشان بعد سلطان أقرابن إنسا زقدا منستا تبابو 15 أبنتوين حارستوت بشدشة تحساس أبستغايدة سنسرعاتيوم استفلالينا وتحرشا بشكلتاتاتن كالنا وتنتوهيبوم هابي تمتناه رياخ لناس أباب سهارات مسل ميرا جدن إزولا فردن خنقي رأينا ساريحنا زبقونا يزولو نايبا حكي وفي ممهر ناتو حاجزي أبزي بتي حمالتي اجي أبزي بمبقعنا نايبا حكي يحقس أبزي وقون أين الدرتنينا ستيل تتعرنا نقطولو لنا أما محدار زوبا مأكل وانا دايركتور كفل حرشان مريتن أتو هايلي مكايل إيو بابز اسمو قال أقراب زيكاتن ود سبزه هو طغمي بحريو ميزان أكبابي أم حلاون معرق كليما أم مفتارن عبتارا كم زلو بمحبار نشلمات زبوغو حارستوت أبز مداي زلعو الأبركتو زقبورو مخانو حبيروم قربت ديلو ما يلين مالك سلازي نحنا خلق أمامام تاخم حقر أبز حباب سهارة سلازي لنا وتصلو تناي تخوابينا مالك إذا عليه مدربدا تخواب له إذن نريد لنا ساعدين ناي أقراب زي من الله وقالوا مسؤول يفردوا نقرات زي من الله بوب وأنا خد كي تفلت أنا كبرسوس للجزء أنحو ساعدين زهج نريد لنا مالك وفي الله حقرنا خام مجمر تاتينا في مجلس كل زي الزبون نرجع بوزح أقراب كم زنورة بعينه تقول بوزح استفلين زبولو تنا أقراب كم زنورة هل كم درجاتات زعلي صراحة صريحهم زعلي حلناوي صراحي تسريحو وكيل بعل سلطان أقرامن إنسا زقدا من أبزوا مأكل أتو أبراهام تخلو دما نزبارس أقرامن زبادة ممريتنا بحملاين مغيار حيال تعار أبز كايرو لزول أوان نابن تاوين حارستوتنا المعتن متبعن مشلامن نتمدب درخي تفتر مخانو أبريهم أبزوا مأكل نماي كوعتات مأكل زقابران تفتح داقما مقراب كاير كم تسأنحا كم وطيتو دما لعل 9 هكتار تزالين تقريبا كم زولو تبطبات كفل حرشان مريتنين تسار تمارن من سياتنا بمكلخالت معلل افتح حمامات بحفشا HIV AIDS دما بفلاي نقحاتو معبيم نفسهم حارب بمقبار بكوابيم وتاو لوطن ممصا كنطفو ጨንፈር ሚኒስትር ጥዕና ዘዋጋሽ ባርካ ጸውዒው ኣብቲ ጨንፈራ ሓላፊ ምክትል ተማሕላል እፍቲ ሕማማት ገብረ መስቀል ወልዳ ኣብዝግ ምስ ተማሃሮ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ጎኛ ኣብዚ ዝተገብረ ርክብ ኣብ ጠንቅን ሳዕቤናትን ሕማም ኤድስ ዘተኮረ መብርህ ድሕሪ ምሃብ ንምክቱ ዝካየድ ዘሎ ሓያል ጻዕሪ ኣድማዕነት ንኽህልዎ ንቑሕ ተሳትፎ መንእሰያት ኣገዳሲ ምዃኑ ብርሂቡ حلف جوسجاسن حبريتنا أتو سلطان حجوس دمات محلال افتح مامات نمكلخال بحبرة سبنا ترأيم زلو وتولوتات وتيت نايتي بقت على زكاية زلو استوى هذا جوسجاسن استمرتات المخان بمحبار بفلاي من السيات تمارن نقحات كخونو التحساسيون وكلا محضر نزوا غونيا أتو أبو بكر محمد إدريسن رسم من راح داري بيت مرتغونيا من مهر كبرى مسمورة من بوغنم ببو وانزو ودوت عنا استمرتات بمبراخ نقحات زلو ما بركتو بقليل زمت كم زي كونو بمبراخ تمهارن من سياتن تمحلال افتح حمامات بحفشا HIV AIDS دما بفلاي نممكات بزكاية زلو هاقرا وفري بنتفت كواسو كم زت تبابعو نقليتهم أبيت صحفة منستر عيان محبرة ودحنتن أبنو زواتات هاي كوتان مولكن 23 صقومات سدرابيتات عينتها وحاجز جيرم
ابنو زبا هايكوتا ن10 ጽጉማት ስድራ ቤታት ልዕሊ 110,000 ናቕፋ ዝግመት ዓይነታዊ ሓገዝ ከም ተገብረ ዝተቐሰ ተጻዋዒ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብትን ዘባ አቶ ሳብር ኢድሪስ እቲ ሓገዝ ካብትን ጠለበጊዕን ድኳን መጽዓኛን ካሮን ከም ዘጠቃልል ሓቢሩ ኣቀዲሙን 45 ጽጉማት ተማሃሮ ናይ ናውቲ ትምህርቲ 14 ስንግልና ዘለዎም ተማሃሮ ድማ ኣድግን ኮረሻን ን150 አለይቲ ዘኽታማት ስድራ ስዋዕትን ስንኩላንን ድማ ናይ ኣውድግን ካሮን ሓገዝ ከም ተገብረ ኣረዲዩ ተጻዋዒ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡ ዘባ ሞልቂ አቶ ፍቅረስላሴ የማነ በወገኑ ን8 ጽጉማት ስድራ ቤታት ነፍሲ ወከፎም 10,000 ናቕፋ ዝወደአ ናይ ከብትን ጠለበጊዕን ን3 ስንኩላን ተማሃሮ ድማ ንነፍሲ ወከፎም 7,000 ናቕፋ ዝዋጉ ናይ ኣድግን ኮረሻን ሓገዝ ከም ተገብረሎም ገሊጹ ተጠቀምቲ ናይ ተሓገዝ ዝኾኑ ወገናት ኣብ ዝሃቦ ርእይቶ ሳላቲ ብህዝብን መንግስትን ዝግበረሎም ዘሎ ዝተፈላለየ ደገፍ ማሕበረ ቁጠባዊ መነባብሮኦም ከመሓይሹ ከም ዝበቕዑ ብምጥቃስ ካብ ተጸባይነት ተገላጊሎም ኣፍረይቲ ንምዃን ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ኣብ ከተማ ባጽዕ ኣብ ተራ መንእሰያት ብሓፈሻ ተማሃሮ ድማ ብፍላይ ኣብ ምክልኻል ገበን ዘተኮረ ርክብ ብ28 ሕዳር ተኻይዱ አዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ከተማ ባጽዕ ተለንተ ተስፋ ልደት ወልደ ሚካኤል ምስ ነበርቲ ኣብ ዝገበረ ርክብ ብመንእሰያት ተማሃሮ ዝፍጸሙ ገበናትን በደላትን እናዛየዱ ይመጹ ከም ዘለዉ ብኣሃዛት ኣሰኒ ድሕሪ ምግላጽ ወለዲ ንደቆም ብስነ ምግባር ንምኽስኳስ ዘካይድዎ ዘለዉ ጻዕሪ ብውህደት ክቕጽል ከም ዝግባእ ኣስሚሩሉ ኣብ ካልኣይ መደበር ፖሊስ ባጽዕ ሓላፊ መርመራ ገበን ኣቶ ፍጹም ካሕሳይ ድማ ፖሊስ ንቕሓት ህዝቢ ኣብ ሕጊ ንምዕባይ ብዝለዓለ ይሰርሕ ከም ዘሎ ብምሕባር ሳላ ዝጎስጓስ እዚ ድማ ካብ ሕጊ ዘምልጥ ገበነኛ ከም ዘየለ ኣነጺሩ ዜና ውሽጢ ሃገር ኣብዚ ተዛዚሙሎ ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ ኣብ ሩስያ ናይ 3 መዓልታት ዕለት ዛዚሙ ብ6 ታሕሳስ ናብ ሃገሩ ዝተመልሰ ፕሬዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ሩስያ ኣብ ዕብየት ዕደና ነዳድን ወርቅን ወፍሪ ከተካይድ ዘኽእል ስምምዕ ከም ተኸተመ ሓቢሩ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ካልኦት ላዕለዎት ሰመዚ ሩስያን ብቐንዱ ኣብ ንግዳውን ወፍራውን ዝምድናታት ዘተኮረ ዝርብ ዘካየደ ፕሬዚደንት ማዱሮ ብመንገዲ ማሕበራዊ መራኸቢታት ትዊተር ኣብ ዘርግሖ ሓበሬታ ኣብ ዕብየት ፍርያት ነዳዲ ቬኔዙዌላ ናይ $5 ቢልዮን ሓበራዊ ወፍሪ ክካየድ ምዃኑ ኣፍሊጡ ብዘይካዚ ፕሬዚደንት ማዱሮ ኣብ ዕደና ብሓፈሻ ወርቂ ድማ ብፍላይ ዘተኮረ ናይ $1 ቢልዮን ናይ ወፍሪ ስምምዕ ከም ተኸተመ እውን ገሊጹ እንተኾነ ፕሬዚደንት ማዱሮ ሩሳውያን ትካላት ክንደይ ካብቲ ወፍሪ ከም ዝሽፍና ኣይነፀረን 50 ዓመቱ ኣቕፂሩ ብዘሎ ቁጠባዊ ቁልውላውን ምንቁልቋል ዋጋ ባጤራ ቬኔዙዌላን መጠን ፍርያት ዓንዲ ሕቆ ቁጠባ ዝኾነ ዕደና ነዳዲ ብከቢድ ከም ተጸልዎ ጸብጻባት ይሕብሩ መንግስቲ ቬኔዙዌላ ኣጋጢሞን ዘሎ ከቢድ ፊናንሳዊ ሕጽረት ንምምሕያሽን መጠን ዝቕባበ ባጤሮ ንምሕዋይን በተሓደ መሰረታዊ ጠለባት ህይወት ዜጋታቱ ንምምላእ ድማ በተኻልእ ደገፍ ሩስያ ቻይናን ካልኦት መሻርክቲ ዝብለን ሃገራትን ብተደጋጋሚ ክጠልብ ምጽንሑ ይፍለጥ ኣብ መዳይ ምምሕያሽ ዋጋ ነዳዲ ኣብ ዕላማዊ ዕዳጋ ንምዝታይ ብ6 ታሕሳስ ኣብ ከተማ ቪየና ኦስትሪያ ኣኼባ ዘካየደ ኣባል ሃገራት ውድብ ኣፍረይትን ለኣኽትን ነዳዲ ማለት ኦፔክ ግዜያዊ ምጉዳል መጠን ፍርያት ነዳዲ ክገብራ ተሰማሚዐን ሎሚ 7 ታሕሳስ ምስ ሩስያ እትርከበን ዘይ ኣባላት ውድብ ዝኾነ ኣፍረይትን ለኣኽትን ነዳዲ ሃገራት ርክብ ዘካየደ ኦፔክ ኣብ ተመሳሳሊ ስምምዕ ክብጻሕ ትጽቢት ከም ዝግበር ሚኒስተር ጸዓት ስዑድያ ኻሊድ ኣልፋሂ ገሊጹ ዋጋ ዘይተጻረየ ነዳዲ ኣብ ዓለማዊ ዕዳጋ ካብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣትሒዙ ብልዕሊ 1 ሲሶ ከም ዘንቆልቆለ ዝሕብሩ ጸብጻባት ነዚ ንምትዕራይ ኣብ መንጎ ኣባል ኦፔክን ዘይ ኣባላት ዝኾነ ኣፍረይትን ለኣኽትን ሃገራት ተኸታታሊ ርክብ ክካየድ ከም ጸንሐ ጸብጻባት ይሕብሩ ጎን ጎን እዚ ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ኣብ ኣርጀንቲና ዝተኻየደ ዓመታዊ ዋዕላ መራሕቲ ኣባል ሃገራት ጉጅለ 20 ርክብ ዘካየዱ መራሕቲ ሩስያን ስዑድ ዓረብን መንቁልቋል ዋጋ ነዳዲ ንምቁፅጻር ሃገራቶም ፍርያት ከጉድላ ከም ተሰማምዑ ይዝከር ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲንን ወራሲ ዓራት ስዑድያ መሐመድ ቢን ሳልማንን ኣብ ርክቦም ሁሉ ዋጋ ነዳዲ ሃገራቶም ዝምእምእ ምዃኑ ብምምልካት ካብዚ ዘለዎ ንኸይወርድ ግን ፍርያት ንምጉዳል ሓበራዊ ስምምዕ ክወስዱ ምዃኖም ተራዳዲኦም ልዕሊ $70 ንበርሚል በፂሑ ዝጸንሐ ዋጋ ነዳዲ ኣብዚ እዋን እዚ ናብ ኣስታት $60 ወሪዱ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ እዚ ሓድሽ ዋጋ ቁጠባዊ ኣታውየን ኣብ ነዳዲ ጥራይ ንዝሙርከስ ሃገራት በኣሉታት ዝጸሉ እኳ እንተኾነ ብደረጃ ዓለም ግን ከፊላዊ ማሕበረ ቁጠባዊ ርግኣት ከም ዝፈጥር ተዓዘብቲ ይገልጹ
ኣብ ፈረንሳ ኣብ ቀረጽ ነዳዲ ዝተገብረ ወሰኽ ትሕት መነባብሮ ንዘለዎም ዜጋታት ተሃገር ዝሃስብ ምዃኑ ብምግላጽ ናይ ተቃውሞ ሰልፍታት ከካይዱ ዝቐነዩ ዜጋታት ጽባሕ 8 ታሕሳስ እውን ነቲ ሰልፊ ክቕጽሎ ወጢኖም ከም ዘለዉ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን መንግስቲ ፈረንሳ ልዕሊ 89,000 ኣባላት ጸጥታ ከዋፍር ምዃኑ ፍሊጡ ቀዳማይ ሚኒስተር ኤድዋርድ ፊሊፕ ኣብ ዝሃቦም ጋዜጣዊ መግለጺ ድሮዓት መካይን ድሮ ኣብ ጎደናታት ከተማ ፓሪስን ካልኦት ዓበይቲ ከተማታትን ተዋፊረን ከም ዘለዋ ብምሕባር ኣብ ከተማ ፓሪስ ጥራይ 8,000 ኣባላት ጸጥታ ከም ዝዋፈሩ ኣረዲዩ ብክልተ ታሕሳስ ንፖሊስታት መንግስቲ ፈረንሳ ብምቋም ኣብ ዝተኻየደን ድሕሪ 1968 ዝኸፈ ምዃኑ ዝተገልጸን ህዝባዊ ተቃውሞታትን ናዕብን ሓደ ካብ ቀንዲ መስሕብ በጻሕቲ ዝኾነ ሓወልታ ከተማ ብሓዊ ክቃጸል እንከሎ ሓያሎ መካይን ትካላትን ትሕቲ ቅርጽን ከም ዝዓነወ ይዝከር እቶም ብሰብ ብጫ ጂለ ዝፍለጡ ሰልፈኛታት እቲ ሰላማዊ ሰልፊ ንራብዓይ ሰሙኑ ክቕጽል ብመንገዲ ማሕበራዊ መራኸቢታት ይጉስጉሱ ከም ዘለዉ እዮም ጸብጻባት ተሃገር ዝሕብሩ ኣብ ፈረንሳ ዋጋ ሃለኽቲ ነገራት ብምውሳኹን መንግስቲ ትሑት መነባብሮ ንዘለዎም ዜጋታት ክገብሮ ዝጸንሐ ደገፍ ብምቁራጹን ዜጋታት ቁጥዖም ክገልጹ ምጽንሖም ይፍለጥ ዩክሬን ናይ ምክልኻል ዓቕማ ንምድንፋዕ ምዃኑ ዝገለጸቶ ብ5 ታሕሳስ ፈተነ ክሩዝ ሚሳኤል ከም ዘካየደት ኣፍሊጣ እቲ ኣብ ከባቢ ጸሊም ባሕሪ ብዝተኻየደን ዕዉት ምንባሩ ዝተሓበረን ፈተነ እቲ ሚሳኤል ክሳብ 280 ኪሎ ሜትር ንዝርሕቕ ኢላማ ከጥቅዕ ከም ዝኽእል ሰመዚ ምክልኻል ዩክሬን ገሊጾም እቲ ፈተነ ሩስያን ዩክሬንን ኣብ ሓድሽ ወተሃደራዊ ወጥሪ ኣትየን ኣብ ዘለዋሉ እዋን ብምክያዱ ንሩስያ መልእኽትን ምትሕልላፍ ክኸውን ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ይእምቱ ሩስያ ዝሓለፈ ቀረባ መዓልታት ናብ ዶባት ክልቲአን ሃገራት ኤስ-400 ዝተባህለ ዝተራቐቐ ጸረ ሚሳኤል ከም ዝለኣኸት ጸብጻባት የረዱ እዚ ሓድሽ ወጥሪ ሩስያ ብ24 ሕዳር ማያዊ ግዛእታ ከም ዝጠሓሳ ንዝገለጸተን ሰለስተ መራኽብ ዩክሬን ምስ ሰራሕተኛታትን ድሕሪ መሓዛይ ተኸሲቱ ክልቲአን ሃገራት በቲ ወጥሪ ንሓድሕደን ክወቃቕሳ ምቕናየን ጸብጻባት ይጠቕሱ ኣብ 2017 ከምኡን 2018 ከም ዝወሰኸ ክግለጽ ጸንሐ መጠን ናይቲ ኣብ ኣየር ዝሕወስ ካርቦን ዳይኦክሳይድ ዝመጽእ ዓመቱን መሊሱ ክዛይድ ከም ዝኽእል ጸብጻባት ኣከባቢ ኣሚቶም መጠን ናይቲ ብካል ባእታ ኣብ 2019 ብገምጋም ብ2.7 ሚታዊት ክውስኽ ከም ዝኽእል ዝሓበሩ ኪላታት ብሰንኩ መጠን ዋዒ መሊሱ ክውስኽ ምዃኑ ኣረድዮም بمسارات ጸብጻባት ኣከባቢ ኣብ 2017 ብውሕዱ 39 ቢልዮን ቶን ካርቦን ዳይኦክሳይድ ናብ ኣየር ከም ተሓወሰ ኣብዚ ዓመት እዚ ድማ ናብ 41 ቢልዮን ቶን ከም ዝደየበ ተፈሊጡ ዝለዓለ መጠን ከሰል ከም ዘህልኻ ዝንገረለን ቻይና ህንዲ ኣሜሪካን ገለ ኣባል ሃገራት ኤውሮጳ ሕብረትን ጻዕቂ ካርቦን ዳይኦክሳይድ ኣብ ጠፈር ክዛይድ ኣሉታዊ ተርአን ካብ ዝጻወታ ዘለዋ ምዃንን እቶም ጸብጻባት ብተወሳኺ ኣረድዮም ቻይና 27 ሚታዊት ኣሜሪካ 15 ሚታዊት ኣባል ሃገራት ኤውሮጳ ሕብረት ድማ 10 ሚታዊት ናይቲ ብደረጃ ዓለም ናብ ጠፈር ዝተፋእ በከልቲ ጋዛት ይሽፍና እተን ሃገራት መጠን ተጠቃምነት ከሰል ንምንካይ ስጉምቲ ወስዳ ብዘይ ምህላውን ጻዕቂ በከልቲ ጋዛት ናብ ጠፈር ብናህሪ ክውስኽ ምዃኑ ዝእመት ዘሎ بشدة حساس ኣብ ደቡባዊ ሸነኽ ኢራን ኣብ ትርከብ ወደባዊት ከተማ ኻባር ንፖሊስ ዕላማ ዝገበረ ሽብራዊ መጥቃዕቲ ተኻይዱ በቲ መጥቃዕቲ ኣባላት ፖሊስ ዝርከቦም ብውሕዱ 4 ሰባት ክቕተሉ እንከለዉ ልዕሊ 30 ከም ዝቆሰሉ ሰመዚ ኢራን ሓቢሮም ሓይልታት ጸጥታ ኢራን ነቲ ዝተወደበ ምንባሩ ዝተቐስዎ መጥቃዕቲ ብኣግኡ ከፍሽልዎ ብምኻሎም እቲ ሰብኣዊ ክሳራ ከም ዝነከየ እዮም ዝገልጹ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል ዘጊት የለን ኣብ ምስራሕ ምህርቲ ቆርበት ዝተዋፈሩ ኬንያውያን ቆርበት ዓሳ ኣልፊዖም ኣብ ዝተፈላለየ መዓላታት ብምውዓሎም ካብ ሓያሎ ወገናት ኣድናቆት ረኺቦም እቶም ኬንያውያን ብናይ ዓሳ ቆርበት ጫማ ጃኬት ቁልፊ ቦርሳን ካልእን ብምስራሕ ኪኖ ቁጠባዊ ረብሓታት ብከላ ኣከባቢ ኣብ ምግታውን ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ተፈሊጡ ይኹን እምበር እቲ ስራሕ እናማዕበለ እንተመፅዩ ኣብ ማያት ኬንያ ልዑል መጠን ምግፋፍ ዓሳ ክካየድ ከም ሳዕቤኑ ድማ ኣብ ህላወቶም እንስሳታት ኣሎታዊ ጽልዋ ከየምፅእ ስጋት ኣሎ ክቡራት ተኸታተልቲ ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ኣብዚ ተዛዚሙሎ መዓልቲ
سلام كم يتحكم كبرات عزبت على زينا سبورت إنه زينا زنبلكم ميكيل حرقو كوميشن سبورت زوا دواوقع بحري قمقام نتفتات سرحو بحمشة حساس هابكة معسب أكايدو أبتا محدار زوا دواوقع بحري أمباسادر محمد سعيد مانتاي حلفتي أكلات منجستن قنبارن حلفتي فدرشناتن زيتو رخبلو ناي قمقام أقاتامي كوميشن سبورت زوا دواوقع بحري أتو إبراهيم صالح أبزا غربو تسابساب أبزا عمت ناي السفر على كل عدمان سبورتاو نتفتاتون وددرات بسرع مكيارو تحت غرص سبورتن متعرين مسفحن معدراون تكنيكاون سلطناتات مهابن قباي فدرشنات مكياد وعلى سبورتن كنا سبورتن بدرجة زوبا زامسول نتفتاس كم استسلاسول عبريهم أتو إبراهيم مسعيبو غراسروت تصانات ببعودو كم زحيلن زسفحن كم سجبرة تصادفو دك أنشياء سبورتاو نتفتات نمحيار سجبرة عردما أتبع عوديد كم ترغبو بمبرة بمغنيات هجراو بعلى زتو دوبو سبورتاو وددراتا بدمكتهم بعلى العلا وركتو كم زجورو بمزرزار نايتودا دارنت منفس سبورتاوين لعلم منبارو قليتهم أبزع عمت زيابتو زوبا هجراو معالتي أولمبيك بدمكت نختصنبل كم استخالن ترى مشاركة دما عجوز كم زنبرنا رديو حصرت باجتن تحت قرصن كاب عبيتم حنقطات معبال سبورت تزوبا كم زخنو بمتقاس زلو ጸገማት ንምቅላል ኮሚሽን ባህልን ስፖርትን ከምኡውን ሃገራውን ፌደሬሽናት ንዝገብርዎ ናይ ገንዘብን ዋትን ደገፍ ኣመስጊኑ ኣመዛዘምቲ ገምጋማ ማሕዳር ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ኣብ ዘስምዖ ቃል እቲ ዞባ ምስ ዘለዎ ኩሉ ጸገማት ተወዳደርቲ ስፖርታውያን ጋንታታትን ንምፍጣር ዝካየድ ዘሎ ስራሕ ዝምጎስ ከም ዝኾነ ብምብራህ ምሕያል ስፖርት ኣካል ምህናፅን ዘተኣማምንን ተካይ ወለዶ ብምዃኑ ንሓደ ኣካል ከይተገድፈ ኩሎም ኣካላት መንግስትን ግንባርን ንምዕባለ ስፖርት ክሰርሑ ከም ዝግባእ ብምዝኻር ምምሕዳር ዞባ ንምዕዋት መደባት ስፖርት ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ተሳተፍቲ ወገኖም ኣብ ህጻናት ዝካየድ ወፍሪ ክድፋሉ ጉዳይ ባጀት ፍታሕ ክግበረሉ ምስፋሕን ምትዕራይን ስፖርታዊ ሜዳታት ዝያዳ ክቀላጠፍ ዝብሉን ካልኦትን ርእቶታትን ሎባታትን ኣቕሪቦም ስፖርታዊ ንጥፈታት ኣባይተ ትምህርቲ ካልኣይ ደረጃ ዞባ ማእከል ዝመጽእ ሰንበት 9 ታሕሳስ ክፍለ ምዃኑ ካብ ኣሃዱ ስፖርት ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ዝረኸብናይ ሓበሬታ ረድዩ ኣብዚ ኣብ 4 ሜዳታት ዝካየዱ ጾታታት ኣባይተ ትምህርቲ ካልኣይ ደረጃ ዞባ ማእከል ናይ ኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብ ኩዕሶ ሰኪዔት ውድድራት ክጅምረን ብመሰረት ወፂኡ ዘሎ መደብ እዘን ኣባይተ ትምህርቲ ኣብ ሜዳታት ኣባይተ ትምህርቲ ኣስመራ ሓፈሻዊ ባርካ ቀይሕ ባሕሪ ሓላይነን ክጻወታ ኣብ ሜዳ ኣስመራ ሓፈሻዊ ዝተመደባ ኣባይተ ትምህርቲ ኢሳቱ ወለመድን ቶኮር ኣስመራ ሓፈሻዊ ሰማዕታትን ደብረ ጽዮን ቅድስት ማርያምን ክኾና ከለዋ ኣብ ሜዳ ቤት ትምህርቲ ባርካ ሓርነት ሰንበል ኢብራሂም ሱልጣን ርእሲ ዓድን ተኽለ ዓገባን ኣብ ሜዳ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ጻዕዳ ክርስቲያን ኣዱሊስ ድያ ደቕሰብ ሚና በዘራይ ኣብ ሜዳ ቤት ትምህርቲ ሓላይ ደንበ ሰንበል ልምዓት ማርኮኒ ሰሓርቲ ማይ ንፍሒ ዝሓለፈ ዓመት ኣብ ዝተኻየደ ውድድራት ኣብ ኩዕሶ እግሪ ቤት ትምህርቲ ሓርነት ብሓፈሻዊ ድማ ቤት ትምህርቲ ኣስመራ ሓፈሻዊ ገብለል ምዃንን ይዝከር ክተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም